الشمار أكم نجا قبل جرتو أي نجا قبل أكم سن نجا كيساني أكم يمين نجا كيساني جرتو هرمين كي أكسني جاني سبسكرايب قد أفي تاب قد أفي لايك قد أفي كومنتي بريسا في سنين جاني رشيد أجد سني مدي أكم نجا قبل جرتو أي نجا كي أكم أرجع إنجدات سنة نجا كيساني أكمي نجا قبضو مي أكمي هودين أنا برهوندم تنجا قلني سافاتو قبريل أفاتو مي أكمي سن نجا كيساني جرتو أي نجا نقوا مي نجا كيساني وري سبسكرايبي نافقوتن لايكي نافقوتن كومنتن نبريستن كشيري نافقوتن باقي سنجلتي فدا أما سمو وري فيديو كيالالتن سبسكرايبي نافقوتن لايك ناغودا بقى بتا سنتاني توني لايك وسناغوين أكمباني كون هجي منا كانت تجودا أكده سنجدي ماشي قالوا لايك وسناغوتاني سبسكرايبي وسناغوتاني دسنا جدا أكده سنجدي ماشي ناكم سنغا كيساني جرتو أينا غانقاوا አረማልን በቃ አስሞስም ኩባክ የታው ማልትን ቆስቲ ካነበረ ጅሩኩንለ እስን ብራለ እንጀራላ ተለተና ስንብር ድፈ ማይን ሴታኒ መዳን ልኩባር ወንሰን ቤኮ ማሊ ማይን ሴታኒ ቢያ ካነት ተጭዳ አማ ሰርጊ هندي ما فكنيا وري فاميلي سراتنيا فو هندي من هنجرا يوم انت اللي رونتو متاني رونتونا كفنا بريده وفدان انجرا كفنا بريده وفدان انجرا ايش كفن كينيا فكنيا انسانو كينيا نسنجرا انوس بين نجرا فيسبوك را شينيلا كان طلبنو انجرا يجودا غافو فغزيو فاجو دلو نساني مالف كيس دبلا انا بيتا دمو سنسي انا نينتيا كيف كفنا بريد فرنا جتي سان اما شانطه سديت جرا سدينا زرغفا اوكين اندورا نت ايبتسون اوكين نت غبابتا اوكين نت مارام ويو سما انا بيتا دمو سنبر بيتا دكون كون سن وجودا كذا اندي ايغانستون ايغانو فني ما ننجت بقى وجنج دمو جات سرمو نمرار وغير فديت كمير انكان كان متفكني فم كويسي غافن ديم كان نفدن جر غافكن بك ويدي مول اكاي فدسون انوما كوي مالو يغرو مترشا زوري مال مغوتا بقى ولا اندوم انا مكوشنا كيسه تنجت سنس بقى ست رفا ست مولا سما غزي انا محربو سربو وفتنت ست مولا تاجول أنا قررنا نجد أقول وين تكون أنا برا بتسلمو سيمبراسي good بقى عندهم جامو غير بقى جامو أنا ما قلت لك قلت برا باتا وفني برجع استوي سامي كوي توبيت سيبر أنا كنيا بقى أنا مدران ستي بريدي بتكنا بقى هركان فدي مقايت وقاف دو ولا زينو دو أو كانوا السكلام أو كنجر السكلام بتا مالي فيكوني عندهم دو سمجاوي تيك توك رت كفنكو يقوم ساتني قلت ليس كيسغرو ونن فدو ولا ونن فدو نبد وغربي كذا كومنت جلسيني እኛም ጀለም ብታይ እና ቆይ ማለ ወየኔ ሚመፍቱ መካናሜ በርባዳ ሉጋዱ ፍጭ ጠፍታና መፍቱ መካናና በርባዳና ኦሶ ከፈነ ቀብደኑ ከፈነ ወንኑ ፈተና በኒ ሉጋ ወተነፋ ይችላ አሬ ነንፈዶ ክነት ይማራ ኦኬ ሞ ቦርጪ ነው ሙልሳ ጋፈም ብትኮ በቃ በሬደ እንብቴ አው መተኮና ንፈዳ او kan duban ol fanni fama o kan mo gotara na fakkeessa wayne እግዚአብሔር መጨረሻ አልማ ኤቭሪዴይ አልማ አራቦራ ራቦል ፈታምታን ወፈደደ ሚሳን ሞ እሺንጀራ አሰረንት ያሞ በቃ ከፈና ደንተኒ ብጅራምቲ በቃ ጽለት እንጀራ kan ፈለ ወርባድ እና ዲዮተር ፋሚሊ ኮትራል እንጀራ በቃ ሻንጣ እንድ መገድ ዘረጋፊ أفكر ستكتب تهينجري كان نفتو وفرق إلى أن أنتاني كلا سنجزوا بالي
የጎፈቴ ጋር ሲንታን ዙባለ ጣይ በቀለኝትና እሺ ከዛም መንገተ በቃ ሄድ አዲስ ነው እኮ በቃ እንዴ በቃ መለበስና ቆደ ገና አንተ ነው ገኝ ደግሞ ጊዜ ፌስታል ፊ ደግሞ እንዴ ሆ ካንካም ያ አንሳኑ ከነን ዝርን አንብር እንዴ ካካናማ ቢቴማ እንጀዳ እንደው አንሳኑ ከነን ነን ሰደርባይቱ ገሩ አነ ፊ ቢትሰለሙ ኦኪናንተ ኦኪና ማንተ ምንድነው ጉድ እና ማልወያ በርግጥ ጓደኛዬ ተከለ ከነታት በቃ ኪቡ ደወልተች ላይ ኪቡ አረኮኒ እንት እኮ በቃ ካላዴ ምንቴ ማን ፈደደ መጥ ገሩን ከበቃ ከፈነ ነፍሲ ቀብዲ ገናም ማን ፈደደ መጥ ጭንቀምተች እንዳትሲ እንጀራን እና ኮኔ ጆሎም ዳ ካዛ ኦፍ መንጀ ደግሞ ይወተና ያኩ መስኝ ሙጫ ወይ ቲቶ ተከዘና ወይ ኩኒ በቆም እንደካ እንጀሬ ምን ማልቲቱ ምን ማልወሽ ምን ወራይ ጃራና ጃራን ወር ሰዳ እና እስቲ ዱጋ ወረ ከወንተ ከና ኮን ሲምበረ ዝራቴ እና በሬሳ ኮሜንት ነቲ ማለክ ወይ እና በሬሳ ኮሜንት ይረት አንማ በቃ ወረ ቦታ እንደሆነስ እንደሞቹን ቀቢ በቃ በከንዱራ እንደሙሳ እንደሙሳን ምን ላርገው በቃ ፈከኛፍ በቃ ምክንያቱም ወፈናም ቢና ማማን ተለያ አክመሙን ትባሶቴ በቃ ሆናል ወይ ፈቴ ጻውሪ መታምና ምንከ ወጅ ሲፈቴ የለም ጀታ አስተናቲ አስተዮ ዱባ ሙላተ ችግር ይኮ ሙላተ ረክነው ይወስቃም ረክነው ይውጥርስ ወደ ረክነው ወይኔ ወደ ባንክ ጉዳት ወይኔ ደባንሽ አማ መከዳ ጋር ማንጀራ ነው ጋር ወይስ አሰራተኛ ወይ ፋሚሊ ነገሰት ነው ዜጋ ቢብራቲ ኡጋንዳ በጣም ጉድ ወዮ ማነ ወረሰ ነው ጋር ከነገር ዋ ዳሌ ደባ ሰራተኛ ሰኒ ሐሳብ በቃ እና ማልወያ የተሚ ማልወያ እና ካኑ ማስኒት ማፈናን ድፌ ዱጋ ኦሶ እትንጡቅን ብረንደርብናሽ እትጡቃ ብረንደርባ ላይክ ሊ ሰብስክራይብ ሊ እትጡቃ ብረንደርባሽ ባየስንጃለዳ ባየስንጃለዳ ሁንዱም ከሰኑ ወቀየም ቢየና ማትራ ነጋሃን ነው አገልቹ እንዱ በከኛ አላማ ከኛ ንፋሳቀው ጆሌ እንዱ ተከሰኑሙ አላማ ከሰኔጋ ወንተንታኔን ኢነታለለሚና ጃላላን ማሊዳን ኢነታለለሚና ወንተ ባተኒፍሰን ከልማን ጋዳ እሺ እና ወረድ ሲዱታይ ወረድ ዱራኒው ጋላ ሞጋሰልታይለ ዱጌራው እንደማይቱም በቃ እንደማርገ ወረ አዲስና መልፍታን ኮን እንደምትከሰኑ ኦፍ ተነቀቃ አኩም ከሚዲያ ተጠገርተን ከና እጆሌ ኬኛ ወበልየን ኬኛ ዋቀየስ ፈራጅራቱ ዋቀየም ብየ ኬኛ ጃላላ ተኩማ ነው ፋከኑ በከጀርታይቱ ነው ከሰነ ገኝ ስናቀቀቡ ስለኝ አለሚኪያ ሆራቡላ ነጋና ሁላ ቻውሽ